هنن کي گهرايو اٿو، وڏو ڪيڪ ڏيو اٿو، وري هوڏو اسان سان پنهنجي ڳالهه ڏسو نه پنهنجي ڪيو ٿا ڳالهه وڏو هو اسٽاف وارا بيٺا بابا ڪو هاڻي جيڪڏهن آهي نه ته توهان اخباري نمائندا جيڪي آهن نه اهي توهان جو علاج ڪن ٺيڪ آهي توهان اسان جي ڳالهه نٿا مڃو آفيسر آفيسر اچي توکي علاج ٿو ڪري سمجهائي ٿو تڏهن به تون نمائندن کي گهرائي ڏيکاري. سائين حقيقت اها آهي ته منهنجي ڀاڄائي هيو جنهن جي ڊليوري هئي مان هتي آندو پنهنجو اسپتال ۾ داخل ڪرايو ڊليوري جي لاء جنهن جي يم ٿيو ان کي ٻه ٻار پيدا ٿيا هڪڙو سائين شيشي واري وارڊ ۾ رکيوسي هنا هڪڙو پوئنا هيو ان کي آڻڻ جي لاء ڊاڪٽرياڻين مون کي پئسن جي لاء تنگ ڪيو، مان ان کي چيو ڀاء منهنجو غريبي حال آهي، جيڪي مان پنهنجي غريبي حال ۾ توهان کي مٺائي ڏيان ٿو توهان شڪر گذار ٿيو، اگر جيڪڏهن توهان راضي نه ٿا ٿيو ته پوء به مان کي ڪلاڪ ٻه مهلت ڏيو مان توهان کي گهرائي پئسا ڏيان ٿو. ان جي باوجود منهنجي ڪيس کي جاٿي يم ڪرايائون اتئون ٻاهر بيڊ تاڻي نڪرڻ نه ڏنائون. ان کي ٻاهر نڪرڻ نه ڏنائون پئسن جي لاء. آخر ٻه چڪر ٽي منهنجا ٻار آيا، مان چيو بابا پئسا مان گهرايان ٿو، مان دوست هڪڙي کي ڪال ڪيو پئسا اچن ٿا، مان پئسن جي خاطر ان کان پوء پئسن جي خاطر پئسا نه ڏئي سگهيو، منهنجي مريض کي ٻاهر ڪڍي سائين کي چوان ڳوٺ جي لاء موڪلن پيا، هتي منهنجو ڀاڄئي ڪريو جنهن جو خون سائين کي چوان نه پيو بيهي، هاڻي واپس سائين کي چوان چون ٿا اسان سان تون ٺاهه ڪر اسان تنهنجو علاج ڪنداسين، جيڪڏهن تون ميڊيا وارا گهرايا آهن اسان تنهنجو علاج نه ڪنداسين. نالو ڇا آهي تنهنجو؟ منهنجو نالو اصل گل محمد. پاڻ؟ پاڻ بروهي آهيان. ڪاٿي ويٺا آهيو؟ مان خانپور آهيان ويٺو آهيان سر. هاڻ اها توهان جي ڀاڄائي ڪٿي آهي؟ هاڻي اسپتال ڏي آ واپس. هاڻي پاڻ توهان ڳالهيون ٻڌو ٿا چي ميڊيا وارا توهان گهرايا آهن ته هاڻي علاج به ميڊيا وارن کان ڪرائجو. سائين هاڻ اهي ان ۾ شيشي واري وارڊ ۾ نه اهي به چون ٿا اسان داخل ڪنداسين. ٻارن جو به حالات نازڪ آ. هاڻي توهان پاڻ انهن جا آفيسرن جا ڳالهيون ٻڌو ٿا ته هن اسان کي بليڪ ميل ڪري ڌمڪيون ٿا ڏين. ته جيڪڏهن صحافي گهرايا ٿي، ميڊيا گهرايا ٿي ته هاڻي جيڪڏهن اها توهان جو علاج اهي ڪن. هي سائين منهنجي ڏسو ڪپڙن ۾ رت، هي خون. پوء به اسان کي دٻايو ٿو وڃي، اسان کي ڌمڪيون ٿو ڏنو وڃي. سائين حقيقت اها آهي ته منهنجي ڀاڄائي هيو جنهن جي ڊليوري هئي مان هتي آندو پنهنجو اسپتال ۾ داخل ڪرايو ڊليوري جي لاء. جنهن جي يم ٿيو، ان کي ٻه ٻار پيدا ٿيا، هڪڙو سائين شيشي واري وارڊ ۾ رکيوسي، هنا هڪڙو پوئنا هيو، ان کي آڻڻ جي لاء ڊاڪٽرياڻين مون کي پئسن جي لاء تنگ ڪيو، مان ان کي چيو ڀاء منهنجو غريبي حال آهي، جيڪي مان پنهنجي غريبي حال ۾ توهان کي مٺائي ڏيان ٿو توهان شڪر گذار ٿيو، اگر جيڪڏهن توهان راضي نه ٿا ٿيو ته پوء به مان کي ڪلاڪ ٻه مهلت ڏيو، مان توهان کي گهرائي پئسا ڏيان ٿو. ان جي باوجود منهنجي ڪيس کي جاٿي يم ڪرايائون، اتئون ٻاهر بيڊ تاڻي نڪرڻ نه ڏنائون. ان کي ٻاهر نڪرڻ نه ڏنائون پئسن جي لاء. آخر ٻه چڪر ٽي منهنجا ٻار آيا، مان چيو بابا پئسا مان گهرايان ٿو، مان دوست هڪڙي کي ڪال ڪيو پئسا اچن ٿا، مان پئسن جي خاطر ان کان پوء پئسن جي خاطر پئسا نه ڏئي سگهيو، منهنجي مريض کي ٻاهر ڪڍي سائين کي چوان ڳوٺ جي لاء موڪلن پيا، هتي منهنجو ڀاڄئي ڪريو جنهن جو خون سائين کي چوان نه پيو بيهي، هاڻي واپس سائين کي چوان چون ٿا اسان سان تون ٺاهه ڪر، اسان تنهنجو علاج ڪنداسين، جيڪڏهن تون ميڊيا وارا گهرايا آهن اسان تنهنجو علاج نه ڪنداسين. نالو ڇا آهي تنهنجو؟ منهنجو نالو اصل گل محمد. پاڻ؟ پاڻ بروهي آهيان. ڪاٿي ويٺا آهيو؟ مان خانپور آهيان ويٺو آهيان سر. هاڻ اها توهان جي ڀاڄائي ڪٿي آهي؟ هاڻي اسپتال ڏي آ واپس. هاڻي پاڻ توهان ڳالهيون ٻڌو ٿا چي ميڊيا وارا توهان گهرايا آهن ته هاڻي علاج به ميڊيا وارن کان ڪرائجو. سائين هاڻ اهي ان ۾ شيشي واري وارڊ ۾ نه اهي به چون ٿا اسان داخل ڪنداسين. ٻارن جو به حالات نازڪ آ. هاڻي توهان پاڻ انهن جا آفيسرن جا ڳالهيون ٻڌو ٿا ته هن اسان کي بليڪ ميل ڪري ڌمڪيون ٿا ڏين ته جيڪڏهن صحافي گهرايا ٿي، ميڊيا گهرايا ٿي ته هاڻي جيڪڏهن اها توهان جو علاج اهي ڪن. هي سائين منهنجي ڏسو ڪپڙن ۾ رت، هي خون. پوء به اسان کي دٻايو ٿو وڃي، اسان کي ڌمڪيون ٿو.